سمجهه ملڪ ۾ سي پهريون ڪين پٽ، ڇانگون ڇوڙيون ڇيلن جون سي پهريو وڃن پٽ، ظلم زور زنجيرن جا تون پونهرن تان پٽ، تنهنجون ٻانهيون چوڙيون ٻن وجهان منهنجو جيء جون سوم پٽ، منهنجا پونهر نه هئا پٽن ته سڌ پوي ها سومرا. هاڻي اهو لفظ ئي آهي ان ۾ هڪڙي پٽ لفظ جون معنيٰ. هاڻ سائين پٽ هر پٽ لفظ جي معنيٰ جدا آهي. ادا عمر سائين جي شيل ۾ پنهنجو ملڪ ۾ سي ڇانگون ڇوڙيون ڇيلن جون پهريو وڃن پٽ، پٽ معنيٰ جوء، ٻنين ۾ پهريو وڃن. عمر سي ملڪ ۾ سي پهريون ڪين پٽ، پٽ ريشم سي ڪين پايون. ڪڍ بنداڻي بند مان دلون دروازا پٽ، تون قيد ۾ بند آهين دروازا پٽ کول تون وڃان. تنهنجون ٻانهيون چوڙيون ٻن وجهان منهنجو جيء جو سو م پٽ، ته اهي پٽ، ريشم، ٻانهن، اهي زير زينور مون کي ناز منهنجو جيء جو سو م پٽ. آئون پنهنجي ميرن ڪپڙن ميري لوئي سان به صحيح آهيان. منهنجا پونئر نه هئا پٽ، نه ته سڌ پوي ها سومرا. ڇو ته منهنجا پونئر جڏهن ته وڍ ٽڪي مارني آئي تون مون کي کڻي ڪونه اچين ها. واه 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 ها هاڻي ڀلي تون ٻڌاء. سر آهي ذاتن ۾. واه سائين واه. سر سسئي. ڪلو ئي نه ته مون کي باگڙي آيا. ڪلو ئي نه ته مون کي باگڙي باگڙي آيا. سمي جا نه ته جويا آهن. واه واه. اين ڇينا ڌاري چا ڪيائون نه. هائو. ڪوري نه ڪيائون وري اتي وارث چائي. واڙي واه وارث واه. هاڻ سسئي جا جيڏي مهل ڏير ڀنڀور ۾ پهتا، صبح جو پنهون کڻي ويا رات جو، صبح جو اٿي دانهون ڪيائين. پاڙي وارن پڇا ڪيو، ڇا جي لاء دانهون پئي ڪرين؟ چي رات جيڪي منهنجا مهمان آيا اهي مون کان پنهون کڻي ويا. چي تو سڃاتائي ڪونه ته منهنجا دشمن؟ چي نه. چي ٿو يا ڪل ڪل هو نه ته مون کي باگڙي آيا. چي ٿو يا ڪل مون نه پئي ته هو ڪي بگڙي آيا. سمي جا نه ته جويا آهن. ائين ڪونه سمجهندا ته هي اسان جو جو آهي ڀاء جو لڙ ڄائي هن کي کڻي وڃون. ائين ڇيڻا ڌاري چا ڪيائون نه، ائين مون کي کڻي ڇني ڌار ڪيائون. ڪور ئي نه ڪيائون. وري اتي وارث چئي، چي ٿو جيڪي اٺن به دانهون ڪونه ڪيون، جي اهي رڙ ڪن ته آئون به اٿي وڃان. ائين ئي نه ڪيائون، وري اتي وارث چئي. سائين هنر اسان جو آهي وڻن جا نالا آهن. وڻن جا نالا، ها سائين واه. ٻٻر ويا. ٻٻر ويا. نه ڪيلي ڪڍي ڪاڻ. واه ٻٻر ويا نه ڪيلي ڪڍي ڪاڻ. آسري لئي ڇڏيو سرو جو سڄاڻ. واه. نارنگيء جي رنگ کان ڪئي ڪاموهه ۾ ڪساڻ. واه. ڪابولي قلب سان جاپي پپر مڪي پاڻ. واه ڪابولي ٻٻر ها. ڪنڊن جي ڪري نه نمي نم ڪئي نماڻ. او ھيا ڄمو گا ڄاڻ، اوز خالق ڏني خير مان وڃجي. واه سائين واه هاڻ هاڻ شروع ڪيو. هاڻ هي منهنجو هنر جيڪو آهي هي تمام گهڻ راهو آهي. هڪڙو ٻه راهه سر ڪونه کڻندو، هي 10، 20، 30، 40 سر به کڻندو. هي هر دلير ماڻهوء تي آهي. جيئن مثال ڳالهه سسئي آهي، ماروي آهي، جيڪي آهن. هاڻ مثال ڳالهه ماروي تي ٿا اچون. ٻٻر ويا نه ڪيلي ڪڍي ڪاڻ، چئي ٿي ٻيا ٻر ويا جيڪي ٻيا ڀائر ڀينر ٻيا ٽيا سڀ ويا پر نه اڪيلي ڪڍي ڪاڻ. آسري لهي ڇڏيو سرو جو سڄاڻ، چئي ٿي آسرو لاهي ڇڏيو پنهنجي سر جو سڄاڻ. نارنگيء جي رنگ کان ڪئين ڪا نه ڪئي ڪا منهن ۾ ڪساڻ، چئي ٿي الله جو رنگ جيڪو رنگيء جو رنگ هو نه ان کان نه ڪئين ڪا منهن ۾ ڪساڻ. جيئن هو تي قبوليائين پئي. ڪابولي قلب سان جا ڪا پئي پپر مڪي پاڻ جيڪا پرور پئي مڪي سا قبوليائين پئي. پر ڪنڊن جي ڪري، ڪنڊن جي ڪري نه نم ڪئي نماڻ. معنيٰ ڪنڊا پنهنجا نه جيڪي ادا ڪنڊا لڳندئي اهو ڪم نه ڪجان. اهو پاڻ هڪڙو پهاڪو آهي پاڻ وٽ. ان ڪنڊن جي ڪري نه نمي ڪئي نماڻ. او اها ڄمون کان ڄاڻ ڏني اٿس خالق خير. او ڄم کان ئي اها ڄاڻ منهنجي الله ڏني هئي ان کي. هاڻ ان کي ڦيرائينداسون ته ٻئي سر تي به ايندو. ڪيئن ڀلا؟ ها ٻئي تي هيئن ايندو. مثال جي ڳالهه آ مورڙو، سر مورڙو، ٻٻر ويا نه ڪيلي ڪڍي ڪاڻ چئي ٻيا ٻر ويس هليا. اڪيلو ڪاڻ ڪونه ڪڍي چئي پوء به آئون مرڇ سان وڙهندس. آسري لهي ڇڏيو سر وڄو سڄاڻ چيو پنهنجي سر جو آسرو لاهي ڇڏي وڃان ٿو مڇي جي منهن ۾ پوء جيئن ٿيو. نارنگي جي رنگ کان نه ڪئين ڪا منهن ۾ ڪساڻ بزدل نه ٿيو. منهن ۾ ڪونه گهنج وڌئين. ڪابولي قلب سان جيڪا به ڪابولي قلب سان جا به پپر مڪي پاڻ جيڪا پرور مڪي پئي اها پنهنجي قلب سان پنهنجي سر تي سٺي ۾ دل سان قبول ڪيائين. ڪنڊن جي ڪري نه نم ڪئي نه ماڻ. ڪنڊن جي ڪري ائين ڪونه مڇ مون کي ماري ٿو ان ڪري نمي ويهي رهيا اهو نه ڪئي. اها ڄم مون کان ڄاڻ ڏس خالق خير محمد چي. ادا ٻئي ڪنهن وٽ آهي توهان مان؟ ها سائين آهي سائين. هلو توهان جوڙي ڪيو ته پوء وري اسين ٻي صنف تي. ها سائين ها. سائين سازن تي هنر سر عمر ماروي. واه ري واه. ساز اصلي ساز. مارئي جو چوي ٿي ته سارنگيڙي سومرا آهي دولڙي اباڻن. مرلي تنهنجي ملڪ ۾ ڌوڪڙي ڪوٽن، پوء سدائين سامين توسان واٽون ڪونه وڃايو. هائو. چتي ته سارنگي ڙي سومرا اهي دولڙي اباڻن، چتي نه سارنگي نه دولڙي ٻئي ساز ساز آهن، ادا عمر منهنجو سارنگي تو سومرا هي اهي دلڙي اباڻن. واھ. مرلي تجي ملڪ ۾ ڌوڪڙي ڪوٽن چي مرلي هئي جوڳن وٽ پر منهنجي مارولي اچي تجي ملڪ ۾ تيڄي ٿي اڄ ڌي ڪڙي ڪوٽن. واھ. پوء سدا ائين سامين توسان واتئون ڪونه وڃايو چي ادا عمر سدا منهنجي سانگين توسان ڪڏهن به واتئون ڪونه وڃايو. سائين هاڻي ٻيو ٻي صنف آهي سينگار جي. مجازي سينگار آهي ڪنهن وٽ؟ ها سائين آهن جام آهن. ادا پهرين ته هل مجازي سينگار ٻڌاء ڪنهن جو ٿو ٻڌائين پنهنجو ٿو ٻڌائين. بسم الله الرحمٰن الرحيم سائين جلال کٽي ڳالهه ڪئي آ ڀلي ته ڦٽي مٿان ڦل سوئين سر مٿان سردار جي. واھ. ڦٽي مٿان ڦل سوئين سر مٿي سردار جي جڳ سماڻي جکري لٿا هيبت هل سيد جو سڀ ديس ۾ ڪو تور ناهي تل اچن در عجيب جي هي ڪيرت وارا ڪل، جن وٽ ملڪت ناهي مل، تن کي ڏيجن جوهر جلال جي. واھ سائين ها سائين تان. ها سائين سائين صفاتي پڙهيو. ها سائين صفاتي پڙهيو. تان ٻڌايو. ها ها. مجازي ٻڌايو. ها سائين ها آئون سائين خير مري توهان کي ٻڌايان ٿو. جي جي. ساجن سهڻا مشفق موهڻا نوري نور نظارا پري پسارا. ترڇيون نظرون تکيون تبرون ماس ڪپيو ڪن مارا ڪريو وارا روپ گلابي جسم عنابي اکڙين عجب اشارا روز نيارا بلبل باتيون ڪهڙيون لاتيون گوهر جي گفتارا ٻول پيارا مرگهه مستان هاٿي حيران ووء ووء ڪن ويچارا ڀليا چارا دارون ڀريو دل تي ڌريو تاب وڏو ڪن تارا ٻارڻ ٻارا نازئين نخرا ڪن ٿا بکرا ڪان لڳن ڌوپارا سيني سارا ڇيرا ڇٽ ڇٽ مارن جهٽپٽ خوني ساڻ خمارا تاجن پارا. ها سائين حسن جڳي حد ناهي ٻيو سهڻا پاڻ سينگارين ڇو پيو مارين تيل لڳايو سرما پايو ساجن وار سنوارين ڇو پيو مارين مون ئي مليو تون مشڪ جي مٺڙا هر هنڌ پيو هٻڪارين ڇو پيو مارين کڻيو خماران آهو اکڙيون ناز منجهان ٿو نهارين ڇو پيو مارين برق بدن تي بخمل پايو ڪيس ڪيڏا ٿو ڪارين ڇو پيو مارين گئينر وانگي گوهر جاني وکن کي ٿو وارين ڇو پيو مارين چرپر تنهنجي چت چريو ڪيو ڳڻتين ۾ ٿو ڳارين ڇو پيو مارين دام اڏيو ديدار جي دلبر خوشين کان ٿو کارين ڇو پيو مارين رمزن سان راهه ويندن جون دلڙيون يار ڌتارين ڇو پيو مارين تاجن تي ٿو تير نظر جا هر هر يار الارين ڇو پيو مارين. پيارا پيارا نت نيارا سهڻل جا سينگار واه واه. پيارا پيارا نت نيارا سهڻل جا سينگار واه واه. جيء جيارين اکڙيون ٺارين دلبر جا ديدار واه واه. صورت ساري ڄڻ ته ڪٽاري مشتاقن تي مار واه واه. شمع شرمائي پاڻ لڪائي جلوي جي جهلڪار واه واه. گهرو گلشن ٿيا سڀ روشن چهري جي چمڪار واه واه. بولو بئنسر جهومڪ جانجهر ڇير ڪري ڇمڪار وه واه ڪئسئو ڪارا ڪن ٿا مارا زلف زهري هار وه واه مرڪ موچاري محبت واري ماڻا ماکيء لار وه واه ڏندڙا جوهر قد صنوبر سهه ڳچي سنيهار وه واه اکڙيون پياريون ڪجليون ڪاريون سيني ڪن سٽڪار وه واه ابرو جاڙا دل تي ڌاڙا جوڙ سندن جنسار وه واه پاڻ سجائي دل کي گهائي تاجن سان تڪرار واه واه تاجن سان تڪرار واه واه. هاڻي هڪڙي ڳالهه واضح ڪيان ته سگهڙ ضروري ناهي ته هو رڳو پنهنجي ڪري، سگهڙ اهو آهي جيڪو ٻين سگهڙن جا به جيڪي بيت ٻڌائي ۽ جيڪڏهن پاڻ ٿو ٺاهي ته پوء ته اڃا به واه واه. سائين توهان کي آهي ڪو سينگار جو بيت؟ مجازي ٻڌايو پهرين. سائين ها جيئن توهان ذڪر ڪيو جلال فقير جو. جلال جو ٻڌايو جلال جو. منهنجو نالو محمد صالح ذات مري. آئون فقير جلال کٽري جو بيت ٿو پڙهان. سينگارا ته پهرپ پاڄي پر جو نسرپ راس نه روء. وري وري پڙهجو. پهرپ پاڄي پر جو نسرپ راس نه روء. الرپ اڀا ادب ۾ انرپ آب نه اوء. فنرپ ڦور ڦٽي ڪئي سترپ سانگ نه سوء. پنجل جورپ ڪار دو مينڊرڪ جورپ موء. آگم رپ نه اگهه ۾، ڪن ڪن اچي نه ڪوء، هڪ جلوو جانب جوء، ٻيو جلوو ئي ناهه جلال چئي. سائين جب ڳوري ڳهڻا ڪري. هاڻي ڳوري معنيٰ حسين ڇوڪري، هي عورت ڳهڻا ڪري، زيور پائي. جب ڳوري ڳهڻا ڪري، سر تان کڙي سو پاري. مرگهه نيني مهري جنهن جون ڀرون باز شڪاري. مرگهه نيني معنيٰ هرڻن جي اکين. مرگهه نيني مهري جنهن جون ڀرون باز شڪاري. چاهي دل چشمن سين ڏئي عينن جي ته اولاري، خنجر نيڻ خوني جنهن جون اکيون تيغ آبداري، ٻپر بين سڱين جي ڀر مان ڪي ئي دنالن ددڪاري، سرڪي ڇم ڇڀيائين ٿي وئي ڇرن جي ڇلڪاري، ڪشي ٻٽيون ڪنهن هڻايائين، ڪشي ٻٽيون ڪمانون هنيائين، جب گوري ڳهڻا ڪري سر تان کڙي سو پاري. مرگنيني مهري مرگنيني مهري جنهن جون ڀرون باز شڪاري، چائي دل چشمن سين ڏئي عينن جي ته اولاري. عين من اک. خنجر نيڻ خوني جنهن جون اکيون تي آبداري، جهنگ جنگي جاڙيون ٻپر ٻپر سي به ڌپاري، ٻپر ٻپر سي به ڌپاري، ڀين سنگين جي ڀر مان ڪي ئي دنالين دڌڪاري، ڇرڪي ڇم ڇنڀيائين ٿي وئي ڇرين جي ڇلڪياري. ڪڇي ٻٽيون ڪمانون هنيائين، ناوڪ سي نرواري، پيڪان ڇٽا پنبڙن مان ۽ ڪنڊڙا ڪوس ڪهاري، تيز تبرون تنرن جون ٻي ڪجل ڌار ڪٽاري، گهائي وڌائين گهورن سان کڻي تيز تکيون تلواري، سٽي دل سوڙهي ڪئي چيرون جي چمڪاري، اکيون دکيون ماکيء جون ڄڻ سانوڻ ۾ گهمهلاري، پي درگ پيالا پرت جا ۽ کنجن خوب خماري، وري وري وريام چوي پيگن دلا پياري. ملي صفا سونهاري، ملي صفا سونهاري، فڪر ان ۾ فقير چئي. وريام شيخ شڪار. وريام شيخ ها. وريام شيخ ها. سائين ها جب ڳوري ڳهڻا ڪري. ها. جب ڳوري ڳهڻا ان صفات به اچي ڀلي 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 اچي وڃي ڇو. پر هڪڙو بيت ڪندن ورني ڪامڻي سي وارن جي ڳالهه آ. ڪندن ورني ڪامڻي جنهن جا اڳ ختن انبري. سائين سنڌ سامهون وري ناز منجهان نکري. پوء ته چڙن ڏني چاهت مان ڄڻ چوٽ نڪي چڪري. وڪڙ ونگ وارن ۾ وري سڳن وڌا سنڀري. پوء ته ڪاريهر ڪلهن تي ڄڻ نروار ٿيا نڪري. ڪڏهن ڳت ڳچيء ۾ ته ڪڏهن سيني تي سنڀري. تليهر ترياق ترنگ هن فقير لئه فڪري. وسڻ جو ويس وارن کي ڄڻ ڪاري آهي ڪڪري. ڪنڙا ٻڪل ڪيسين ۾ ڄڻ انڊ لٺا اڀري. سياهيء صليب چاڙهيا، زاهد زور زبري، وڃي ڪيئن وسري اهو وارن ونگ وريام چئي. واڙيو وريام، آسي هاڻ تان صفاتي چئو. اصل ۾ عهد سان احمد آهي نائب نظارن ۾، نبي يا نور ٿيو ظاهر مڙئي مخلوق وارن ۾. حوا آدم کان اڳ مولا ٿو چاهي مرسل ڪيم پيدا، نه ڪيو فڪر فلڪن ۾ نڪي انا نڪي بيدا، تڏهن کان مون هيس شيدا ڪسابن جي ڪنارن ۾، اصل ۾ عهد سان احمد آهي نائب نظارن ۾، نبي يا نور ٿيو ظاهر مڙئي مخلوق وارن ۾. نبي جو نور اول وا، نبي جو نور آخر وا، نبي جو نور ظاهر وا، نبي جو نور باطن وا، ڪريان ڪهڙي صفت تنهن جي، آقا جي آ هر اشارن ۾، اصل ۾ عهد سان احمد آهي نائب نظارن ۾، نبي يا نور ٿيو ظاهر مڙئي مخلوق وارن ۾. نبي مرسل نبي اڪمل نبي اجمل نبي آ ظاهر، نبي اعليٰ نبي اوليٰ نبي انور نبي طاهر، نبي اڪبر نبي ماهر نبي آهي حاتم هزارن ۾، اصل ۾ عهد سان احمد آهي نائب نظارن ۾، نبي آ نور ٿيو ظاهر مڙئي مخلوق وارن ۾. وڳڻ والي اٿ والي سڄڻ کي آ سڀ مليل مالي، ڪندو محشر ۾ هو مرسل اسان کي عيب کان خالي، جلال الله جو جلوو ايندو ان جي ادارن ۾، اصل ۾ عهد سان احمد آهي نائب نظارن ۾، نبي آ نور ٿيو ظاهر مڙئي مخلوق وارن ۾. کي ڏوري ته هاڻي اهو ڇا ڏسو ته مولود وارو وزن آ ۽ هو جيڪو سينگار جو بيت آهي نه ان لفظ آ بيت، هي بيت نه آهي، هي نظم آ ۽ اسان ان کي چوندا آهيون ته ڀئي نظم هجي ان کي توهان نعت ۾ رکو، مناجات ۾ رکو، مولود ۾ رکو، سينگار ۾ توهان بيت سينگار جا بيت جڏهن ٿا چئو ته ان کي بيت هي به فن آهي مفاعيلن مفاعيلن تي جي وزنن تي چيل آهي پر ان ۾ ڇا آهي ته اڻ پڙهيل جيڪو ڪندو ته پوء ڪٿي نه ڪٿي لفظن کي کائيندو. بهرحال تمام زبردست هو سائين هيڏانهن تان. ها سائين ڏهس ٻڌايان سائين سينگار ڏهس. ڀلي ڏهس. ها سائين خير محمد جو ڏهس لکيو سائين سج جو ڏهس آ سائين سيفل خان مري سيفل خان مري سائين نوراني چهرو ڏهس معنيٰ ڏهه نالا. سج جا ڏهه نالا هوندا آهن بچي. نوراني چهرو نڪام جڏهن محب ڪڍيو مرڪي. نوراني چهرو نڪام جڏهن محب ڪڍيو مرڪي. شارق شمس شعاع ڇڏي ويا شرم کان ڇرڪي. سج سورج سوهو ويا سونهن ڏسي سرڪي. ارن آفتاب اولو ڪيو ارن آفتاب اولو ڪيو بادل ۾ ڀان ويو ڀرڪي. مروي سڏائي محبوب جو هور اتي هرڪي. خاور خورشيد خير محمد چئي ويا ٽيڙي ڇڏي ٽرڪي. ڪونه خاور خورشيد خير محمد چئي ويا ٽيڙي ڇڏي ٽرڪي. ڪونه سگهيا ڪونه سگهي ڪڏهن ڪا اڳيان محب اڳيان مرڪي. سڀ سهڻا ويا سرڪي کلڻ پسي خير محمد چئي. سائين رات جو آ سج لهي سانجهي ٿي سو آئي وئي ساري. چمڪو نه هو چنڊ جو هئي اڻٽيهيون ڌاري. رين رجني رات هئي ڪار به ڪئي ڪاري. تڳي تاهي تامني هئي ڀوائتي ڀاري. خوبصورت خوش ٿي ڪئي مرڪ موچاري. سهڻي جي سن جو جلوو ٿيو جاري. لعل لڏي وئي لحظي ۾ ڏسي ڏند ڏيکاري. پنب چنهر پري ٿي آئي وري ڏينهن واري. نس وئي ناس ٿي هليا ڪم هاري. سائڻ لڌي سوئي ٿي بيحد بهاري. اهو هڪ ڏند کليو حبيب جو ٿي چمڪ چوڌاري. جي خوب کلي ها خير محمد چئي ٿئي ها ڏيهه ۾ ڏهڪاري. ڏيندم دلبر دلداري حمايتي ٿيندو حشر ۾. ٻئي ڪنهن وٽ ها سائين توهان جو نالو ٻڌايو. فقير عبدالله. فقير عبدالله سائين واه سائين واه. نبي جي صفت ۾. ها صفاتي سينگار ها. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار. ساڳو وزن آ ها ها. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار، ڪئين محبوب سان محبت جڙيو جنهن لاهي جنسار. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار، ڪئين محبوب سان محبت جڙيو جنهن لاهي جنسار. هئو ڪيڏو سچو پيار هئا گڏ ٻئي جي اندر گار. هئو ڪيڏو سچو پيار هئا گڏ جي اندر ٻئي گار. هنيا ڏنگڙا اتي پي نانگ. هنيا ڏنگڙا اتي جي نانگ هٽائي پير ڪيان ديدار. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار. هئا مڪمل وزير هئا چار جيڪي هردم هئا هوشيار. مڪمل وزير ٿيا چار جيڪي هردم هئا هوشيار. مٿي ميڪال ۽ جبرئيل. هتي ابوبڪر عمر يار، سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار. غلامن ۾ غلام هو سچو حضرت بلال، غلامن ۾ غلام هو سچو حضرت بلال، کڻي خنجر رکيائين زبان، جنهن کي اذان کان ٿيو انڪار. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار. ڪئين محبوب سان محبت جڙيو جنهن لاء هي جنسار. ڇڏيو ڪچرو جنهن رستي اندر هڪ ڏينهن آئي ڪين نظر. ڇڏيو ڪچرو جنهن رستي اندر هڪ ڏينهن آئي ڪين نظر. پڇيو مدنيء ڏيو ته خبر چيائون هو بيمار آ. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار آ. ٻڌي سردار هيء خبر چيائين جلدي هلو هن گهر. ٻڌي سردار هيء خبر چيائين جلدي هلو هن گهر. جڏهن پهتو اتي دلبر سڄو گهر ته ٿيو هٻڪار آ. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار آ. جڏهن پئي نور جي نظر سڀئي دک جا ٿيا هن جا دور. جڏهن پئي نور جي نظر سڀئي دک ٿيا هن جا دور. وئي بيماري ٿي وئي حور ڄڻ 14 سالن جو ٻار آ. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار آ. ڪري قدمن چيائين حضور سچو آهين تون نور. چري قدمن چيائين حضور آهين سچو تون نور. ڀريا ڪلمو ڪفر ٿيو دور هي اندر جو اقرار آ. سچو سرور مٺو مدني سڄي عالم جو آڌار. هي ڪنهن جو هو سائين؟ سائين. ته هاڻي اسان جي سينگار جي ڪچهري ٿي ۽ جيڪڏهن ڪنهن دوست کي پهاڪا، پهاڪو به اسان جو فن آهي، ڪنهن کي آهي؟ آهي ته توهان وٽ مان ڪنهن وٽ جنهن وٽ مڙئي ٻه ٻڌايو ٽي. سائين پهاڪو منهنجي استاد جو آهي ته فقير فرمائي ٿو ته ڪري بات بي عقل سان نه سرس سور پرائجي. ڪري بات بي عقل سان نه سرس سور پرائجي، ڇا ڀولو ڄاڻي ڀلائيء مان توڙي لک لٽائجي. جنهن وٽ ماسو نه هجي محبت جو، تنهن کان هردم هٿ هٽائجي. هي حرف هدايت جو ٿو سڄڻن کي ته سڻائجي. جي هو مڻي ڏيئي مصريون پوء به ڪڙو قاتل ڀائجي. ڪري ڪچاريون قرب وارن سان وڃي روح راحت ۾ ته رجهائجي. سڪو ٽڪر به سڪ وارن سان خوش ٿي کلي کائجي. جي اتي سر وڃي ته صدقو ٿيو پوء پير نه پرتي پائجي. پوء نر ٿي نڀائجي اهڙن سان ابراهيم ٿي. واه ابراهيم. سائين ابراهيم اهو هڪڙو سومرو هو، اهو به مٿي ضلعن جو هو، پر هتي هلندو گهمندو هو، حڪمت جو ڪم ڪندو هو، اهو انهي جي ڳالهه پيو ڪري. هڪڙو ٻيو پڙهي وٺون ڀلا. هلو پڙهو پڙهو. ها سائين فقير فرمائي ٿو ته اوطاق وڃ انهن جي جتي عاقل چون ايندو ڪر. اوطاق وڃ تون انهن جي جتي عاقل چون ايندو ڪر. ڏور ڳجهار ته ڏاهپ سان تون ڏٺ پرولي ڏيندو ڪر. اتي مڻ مصرن جا ملوڪ چوي تون وٽن کڻي ويندو ڪر. سڀ ورائي ڏي سنگت ۾ ٻي نيڪي پاڻ سان نيندو ڪر، پوء ٿڌو گهڙو ٿيندو ڪر دوتين توکي ادب سان. واضح ملوڪ واضح اچو. ها سياڻ ڪجهه آئون پڙهان ٿو. ها ها. سائين هي عام پهاڪو هاڻي پهاڪو آهي ڌڻ ته ڌڻي نه ته وڪڻ کڻي. هاڻي اسان ان تي نظر وڌي ته ان ۾ ڀلا ڇنو ته سهي ڳالهه کي ته ڳالهه ته اها ئي ساڳي آهي پر ڇنڻ جي لاء اسان چيوسين ڌڻ ته ڌڻي نه ته وڪڻ کڻي. جي ڌنار پهرائيندي ڌڻ سان ته پوء هيانيون ڪندو نه هڻي. ڪاهي ويهاريندو ڪلر تي جتي هوندو پڌر پٽ پڻي، پاڻ ويهندو وڻ هيٺان وڃي قابو ڪا تڏ ڏئي تڻي، گهڙي رکندو گهوٻاٽا ان ڌڻ ڪان ڌڻي، اڇلي هڻندو اڇل کي ووٽ گب جي جٽڻي. پوء ته لڳندن بيماري بک ۾ به لڳندن گر گهڻي، کل به ويندن خراب ٿي ۽ ويندن وار ڇڻي. ڪنهن کي ڪيڙا پوندا ڪاپار ۾ ڪا ٿي پوندي ٿڻي، ڪنهن کي ته سئنٽو هڻي سڀرو ڪهي ڪلهي تي ڪندو خار منجهان کڻي، چوندو ڪارو واء ٿيس ڪري پئي پوء ايئن بات بڻي. يار ايئن ڪندي ڪندي اصلي ڪا نه بچندئي ڪڻي. تنهن کان ڀالو ڀائو تنهنجو ڀلو ٿيندو وٽ صلاح هيء سهڻي، يا ڇڏين وير وڪڻي يا خود کولي وڃين خير محمد جو. اسين هاڻ وري ٿيندا پهاڪو هڪڙو پڙهون. ها چئي ٿو پٿر کي پاڻيء ۾ 600 ورهيه ڇڏ. پٿر کي پاڻيء ۾ 600 ورهيه ڇڏ، ڪڏهن نه ٿئي ڪنئرو هرگز انهي جو هڏ. ايئن اڻ وقوف آدمي ڏاهو نه ٿئي ڏڏ، صلاح نه وٺي سياڻي کان ڪنون اهو ڪڏ. هڪن ٻيء جاء تي کوٽي ويٺو کڏ، عاقل اٿي انهي سان تڏ نه اهڙي تڏ. پوء گن گوهر سان گڏ ته ملڻي گنج گل محمد چئي. آڻي وجهين اڪ ۾، آڻي وجهين اڪ ۾ مڻي مٺائي. مور نه ٿيء مٺو ڪرين ڪيڏي ڪمائي. اهو پهاڪو آ. ايهي بي بنيادي کان ڀڄ پري جي چاهين چڱائي، نه ته عمر اڃا اجائي گذري ويندئي گل محمد چئي. سائين ٻيو ڪنهن وٽ آهي ها ته ٻڌاء. ها سائين پهاڪو آهي. ها. ته ڇا گڏهه ڇا گل. گڏهه ڇا گل. ها. ڇا اڌو ڏسي آرسي، ڇا ڪاڻو ڇا ڪجل. واهه. صورت جي سوغات جو ڇا ملون ڄاڻي ملهه. هنڀوچيون هسڪيو هڻي هونهين ڪري هل. هنڀوچيون هسڪيو هڻي هونهين ڪري هل. قدر راجا راو جو ڳجهي ڇا ٻيجل. واهه واهه. بيوس موتيء ملهه ڪي ڄاڻي ڄاڻين جوهري. واهه سائين واهه، واهه سائين واهه. توهان وٽ آهي سائين؟ توهان وٽ آهي سائين؟ ها سائين واهه. ها سائين اهو نصيحت جو پهاڪو آهي ته کاڌو پيتو ڍڪيو ڀلو ڍڪي ڀلي لڄ، ڍڪيو ڀلو خزانو ڍڪيا ڀلا رڄ، انهن پنجن مٿان پڄ هوندي آ هدايت علي چئي. واهه هدايت علي رڏ. هدايت علي رڏ. ها سائين. ڏهن ڏاڪن ساڻ اڏيو مستريء مينار. واهه. ڏهه ئي ڏنگا ڏاڪا ٿو ڄاڻي ڄاڻڻ هار. طمع، تندي، تڪڙ، تڪبر ۽ تڪرار. واهه. ڪپت، ڪروڌ، ڪريت، ڪاوڙ، ڪوڙ، قهار. ڪو عاقل عقلدار ڪندو هوش هدايت علي چئي. ۽ هو اسان جا فنڪار ڪجهه تڪڙا آهن، منهنجو خيال آهي هڪڙو ڪلام ٿي وڃي. سائين فقير ڪريم بخش مري ڳوٺ ميرو مري. ها سائين. مرشد جي ٻولي آ. ها. ته الله اڄ اچن متان ساهه نه نڪري. ها. الله اڄ اچن متان ساهه نه نڪري. اکين ڏسان عيد ٿئي مرڪي محب ملن. آئون به کلان خوش ٿي مهدان محبوبن. لڙڪ لال لطيف چئي ڪريو ڳل پون. جي رٺائي رهن سي پرچائي آڻ پرين. چي پرچائي آڻ پرين تون قادر ڪرم ڪر. ساري عمر سجدي ۾ صاحب هوندم سر. ٻيو مڱيندس ڪينڪي ڌاران دوست دلبر. هاڻ پرين ملائي پرور ته ٿئيم عيد عبداللطيف چئي. چي اونها ڌڪ عجيب جا مون کي هينئين منجهه هرن. پڌر هجن پڌرا ته ڏيکاريان ساڻ ڏکن. چڻڪيا منجهه چڻڪن لکين لوهه لطيف چئي. چي لکين لوهه لطيف چئي چڻڪن منهنجي چت. اڌما ڏين اندر ۾ جاء جانب جت. ڀڻڪيو ڪن ڀڳت سور منهنجي ساهه سين. چي سور منهنجي ساهه سين جنبي ٿيا جٽ. ڪري وٿاڻ وجود ۾ پهري پيا پٽ. لڌو سون لطيف چئي سندو گوندر گهٽ. جتي ورهائي هئي وٽ اتي سک نه هئا سيد چئي. سر سهڻي مان ڪجهه عرض آهي. چي متان گهڻي سهڻي اڄ درياهه ۾ اٿئي دم. ڪاري رات ڪنن ۾ تنهنجو ڪهڙو آهي ڪم. چي متان جاڳي ڏم پڇي پاڙي واريون. چي پڇي پاڙي واريون ڪوهه ڪريندو ڏم. ڪاري رات ڪنن ۾ آ ڪاڻيارين جو ڪم. هي هڏو ۽ چم گهوريو محب ميهار تان. چي ميهار ملاحن کي اڀو آڇي اڇ. آئون پڻ وجهان هٿڙا اوهين پڻ وجهو رڇ. من ڪنهن ڪن ڪڻڇ هن سلامت سپرين. ميهار ملاحن کي اڀو ڪري سڏ. آئون پڻ وجهو آئون پڻ وجهان هٿڙا اوهين آڏا ڏيو. من ڪنهن ويهه گڏ هئن سلامت سپرين. سپيريان جي ترهي ٻڏي هٿ م لاء، صبح تو چوندا ته اسان تو اتاريو. هاڻي فنڪار صاحب اچي ويو آهي. فنڪار نالو ٻڌاء وا. سائين ماستر سڄڻ. ماستر سڄڻ ذات جو ڪير؟ سائين ذات اوڏ. اوڏ ۽ توهان دا؟ دلشير. سائين ڀائٽيو آهي دلشير. ڀائٽيو واه سائين واه. توهان ڏسو نه سنڌ جا نالا تهذيبي. جي جي. نالا نه هندو ٿيندا آهن نه مسلمان ٿيندا آهن نالا تهذيبي ٿيندا آهن. ها سائين. پکيء کي ته پريت جو. پکيء کي ته پريت جو ٻيلي سڄو ڏينهن سايو. وٺي سير سمنڊ جي، وٺي سير سمنڊ جي هت اڏاڻو آيو. وٺي سير سمنڊ جي هت اڏاڻو آيو. ڪشي ڪان ڪمان مان ٻيلي ويري وڄايو. وهي پکي ماراڻو ڪين هو. الا ٻيلي محبت مارايو. سائين هي شاعري آهي سائين مصري شاهه جا ٻول. هو رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن، هو ننگ سڃاڻن نيهي وي، سائين ننگ سڃاڻن نيهي وي، رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن. او دز دبن ۾ سائين ديدون اڙائي، او واري بيٺل سان هو به وڃائي، دز دبن سائين ديدون اڙائي، او واري بيٺل سان هو به وڃائي، او پرو تن کي پيهي وي، سائين پرو تن کي پيهي وي، رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن، او ننگ سڃاڻن نيهي وي، سائين ننگ سڃاڻن نيهي وي، رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن. او جتي پٿون اتي هو پاڻ رهن ٿا، او سوجهي سرن ۾ سائين لالو لهن ٿا، جتي پٿون هو پاڻ رهن ٿا، او سوجهي سرن ۾ سائين لالو لهن ٿا، او ويل نه ڪن ڪٿي ويهي وي، سائين ويل نه ڪن ڪٿي ويهي وي، سائين رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن، او ننگ سڃاڻن نيهي وي، سائين ننگ سڃاڻن نيهي وي، رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن. پکيئڙا هن پڃري ۾، پکيئڙا هن پڃري ۾، تون ته دانهن نه ڪر درد جي، جيڪا ٻولي ٻولي ٿو سا وائي نه ڪر وطن جي، جيسين آهين مهمان منهنجو تيسين رات نه رهو رنج جي، او پوءِ به مرضي مالڪ جي، الا عرض ڪريو ٿو هي ٻول جي. او هيرا هنجون سائين او حال همت جو، او وڃي ته وسائي او وير وحدت جو. ڏسڻ سي ڏيهي وي. رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن. او ننگ سڃاڻل ڏيهي وي، سائين ننگ سڃاڻل ڏيهي وي. رمز رندن جي رول ڇا ڄاڻن، رمز رندن جي رول ڇا ڄاڻن. واهه سائين واهه. ٻيو ڪنهن جو ٿو ٻڌائين؟ جيڪو ياد هجي ٻڌاء ڀلا. وڻجارن جي واٽ وڻجارن جي واٽ نت نت ٿي نهاريان، ان جي اچڻ لاءِ مون جر تي واسم جاٽ، ان جي اچڻ لاءِ مون جر تي واسم جاٽ. مون کي سندن منٺار چئي آهي اڃ اساٽ، اوهي ڳوڙهن ڀريو ڳاٽ، اکيون اوڏانهن کڻان. او پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا، سائين پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا. آئون روئندي پيس رهجي، آئون روئندي پيس رهجي، کائڻ پيئڻ سڀ ٿيم کارا. هو پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا، سائين پڳهه ڇوڙي پنڌ پيا. وياج ولايت سمها شال اچن سي وري، هو وياج ولايت سمها شال اچن سي وري. الله آئون اوسيئڙي ان جي ڳڻتي منجهه ويس ڳري، سائين آئون اوسيئڙي ان جي ڳڻتي منجهه ويس ڳري. الله آڻيندو ان کي، الله آڻيندو ان کي صحيح سلامت سارا. الله پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا، سائين پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا. آئون روئندي ويس رهجي، آئون روئندي ويس رهجي، کائڻ پيئڻ سڀ ٿيم کارا. سائين پڳهه ڇوڙي پنڌ پيا ويٺي وڻجارا، الله پڳهه ڇوڙي. او مون مڃتا ڪيون خواجا پير سنديون، الله مون مڃتا ڪيون خواجا پير سنديون. الله سوئي سدا سڻندو مون دلگير سنديون، سائين سوئي سدا سڻندو مون دلگير سنديون. ويندا لطف ساڻ لهي، ٻڌائيندوسان انهي ڪلام جي ڌن ۾. ادا هلو نالو ٻڌايو نالو. فقير عبدالله ٿيٻو. مجازي ڪلام اٿئي مجازي ڪلام ساز کي وڄائين. ها بلڪل اها ئي ڌن ساڳي سائين. ها شاعر فقير عبدالله بابا. ها شاعر پيچ پيار لپاتو نينهن ڳنڍي هو رکيو ناتو پيچ پيار لپاتو نينهن ڳنڍي هو رکيو ناتو هن به مون کي ڪونه سڃاتو هن به مون کي ڪونه سڃاتو منهنجي سچي هئي ياري اتي ڇڏي ڇو راهي ڪانه ڪيئين پوئواري الا روئندو ڇڏي ڇو راهي لڙيو منهنجا لڙڪ ڪرن لڙيو منهنجا لڙڪ ڪرن نيڻ وهن پيا جاري روئندو ڇڏي ڇو راهي ڪانه ڪيئين پوئواري الا روئندو ڇڏي ڇو راهي. دل لڳي جنهن دلبر سان مون کان ٿي ويو آهي ڌار دل لڳي جنهن دلبر سان مون کان ٿي ويو آهي ڌار هن کي ڪا پرواهه ناهي الا هت آهيان آئون لاچار هن کي ڪا پرواهه ناهي هت آهيان آئون لاچار هو وساري ويٺو الا هت روئان زارو زار هاڻي ڏيو ڪا خبر چار مٺي ڪنهن محبوب جي. ڏکڙو مون کي آهي ٿيو ڇو ته ڇڏي هو مون کي ويو ڏکڙو اهو آهي ٿيو ڇو ته ڇڏي هو مون کي ويو ڏوهه الائي ڪنهن جو هيو ڏوهه الائي ڪنهن جو هيو ڳالهه نه کوليائين ساري ڇو ڇڏي ويو راهي ڪانه ڪيائين پوئواري الا روئندو ڇڏي ويو راهي. محبت تنهنجي مٺڙا محبت منهنجي مٺڙا مون کي ڪيو ديوانو محبت تنهنجي مٺڙا مون کي ڪيو ديوانو ته فقير ٿي ڦران الا کلي ظالم زمانو فقير ٿي ڦران کلي ظالم زمانو ته پرين پيار تنهنجي جو آهي ٿيٻو پروانو هاڻي ڇڏي ڏي بهانو اڱڻ اچ عبدالله هتي عبدالله فقير ٿي چريو ساڳيو زمانو اٿئي ماڻهو کريو عبدالله فقير ٿي چريو ساڳيو زمانو اٿئي ماڻهو کريو هن کي ته ڪنهن آهي ڀريو هن کي ته ڪنهن آهي ڀريو ميري بنا نه پنهنجي ساري روئندو ڇڏي ويو راهي ميري بنا نه پنهنجي ساري روئندو ڇڏي ويو راهي ڪانه ڪيائين پوئواري لڙيو منهنجا لڙڪ ڪرن لڙيو منهنجا لڙڪ ڪرن نيڻ وهن پيا جاري.